اک بچہ کھڑے سے یا باقی تساں ہور وی کھڑے سے کوئی؟ نہیں، جیہڑے بچے ہونے 18 سال تو گھٹ، اس وقت پنج بچے سن 18 سال تو گھٹ، او پنج لے گئے سن۔ اس نال تقریباً 1 سال ملاقات ہونی رہی، او کرانے رہے ملاقات پہلاں، جچر تک انہاں کی او ڈاکٹر نہیں لبھا۔ میں ریکویسٹ کرنا اس ویڈیو کی اگے شیئر کرو، تے شاید کسے نی نظراں چوں گزر جائے، تے چلو کسے نا اگر کسے نی تھوڑی جی کلک کرنے نال کسے نا کم ہو جانا، مطلب ہے، تے کسے نا کہہ جانا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ اج ویڈیو بنا رہے ہاں، تساں پتہ جیہڑی اساں نی چھوٹی بھین ہے، 12 سال ہو گئے انگلینڈ وچ، او لاپتہ ہے بالکل، کوئی پتہ نہیں، ملاقات نہیں ہو سکی۔ تے پہلے اساں اک ویڈیو بنائی سی تے کافی جیہڑے اساں نے بندے ویڈیو جنہاں تکی ہے تے انہاں میسج کیتا سی کہ ویڈیو تساں ڈیٹیل نال بناؤ، تے ویڈیو ادھی ہے، انکمپلیٹ ہے۔ تے فیر اج اساں ویڈیو پوری بنانے آں، پوری انفارمیشن دیساں کہ کیا پورا معاملہ ہویا سی۔ ویڈیو کی لازمی شیئر کرنا ہے، والدین تے چھوٹی بچی نی جیہڑی ہے ملاقات ہو جائے۔ اج موجود ہاں جی اساں چاچو ہوراں نال، تے اگے اساں ویڈیو بنائی سی، اساں نی جیہڑی چھوٹی بھین ہے غزل، او جیہڑی 12 سال توں کوئی پتہ نہیں، اساں انگلینڈ توں لاپتہ ہے۔ ویڈیو بنائی سی تے صحیح پوری انفارمیشن نہیں سی دین ہوئی۔ تے کافی بندیاں نی ریکویسٹ سی کہ تساں ویڈیو پوری، مطلب انفارمیشن صحیح نہیں دتی، تساں سمجھ نہیں لگی۔ تے اج ویڈیو بنانے مطلب کہ پوری گل باساں تے کیہڑی گل ہوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ بس ٹھیک ٹھاک۔ چاچو، ویڈیو تاں اگے اساں بنائی سی، جیہڑی اساں نی چھوٹی بھین ہے غزل، تے 12 سال توں لاپتہ، اساں نہیں مل رہی۔ تے اس نے بارے چ پوری انفارمیشن دیو، کیا سارا مسئلہ پیش آیا سی؟ او اس طرح ہویا سی، تقریباً مارچ 2012 وچ۔ اس وچ بندیاں کچھ کمنٹس کیتے نے، ہو سکنا ماؤ پیو نی کوئی غلطی ہوئی ہووے یا لڑائی پنڈی، گوریاں نے تے عموماً ہونے، شراب پینے نے یا کوئی ہور بچے گورنمنٹ لے جانی ہے، لیکن ایسا کچھ نہیں سی۔ او کلی سی اپر کھیڈنی بھی، اتھے تے نہیں، لیکن انگلینڈ اک فائر ہیٹر ہونے نے، او کتے اس نے نال کھیڈنی سی پی تے او فراک ہونا چھوٹا، او اس نے نال لگ گیا، اگ لگ گئی۔ تے بچی سڑ گئی، تقریباً کافی پرسنٹ سڑ گئی۔ تے فیر او اس نی وجہ توں ہسپتال رہی، لیکن بچی بچ گئی ہے، ٹھیک ہے۔ پہلاں کوئی ملانے رہے تھوڑا عرصہ، تے انہاں کی اڈاپشن نہیں سی مل رہی۔ لیکن برٹش لا اے ہے بھئی، بچی have to match culture and religion۔ انہاں نال اک مسلمان نی بچی مسلمان کی اڈاپٹ کیتی جائے، لیکن انہاں لوکل اتھارٹی کی 3 مہینے نا ٹائم دتا سی۔ صحیح ہے۔ بھئی 3 مہینے نے اندر اندر تساں اڈاپٹر لوڑ لو۔ لوکل اتھارٹی نے 6 مہینے گزر گئے، او اڈاپٹر، مسلمان اڈاپٹر نہیں لوڑ سکے۔ پہلے نمبر انہاں اتھے قانون نی خلاف ورزی کیتی۔ انہاں بچی مڑ گیا، انہیں کوئی بندہ نہ لبھا، جیہڑے بندیاں نے میں وی ناں دتے، مطلب ہے، انہاں کی بچی نہیں دتی۔ فیر انہاں غیر کسے مذہب کی، مطلب ہے، نان مسلم کی بچی کسے کی دے چھوڑی ہے۔ تے تساں نا کتنے دیر ملاقات، اساں جی چھوٹی بھین ہے، کتنے ملاقات، کتنے مہینے تساں نا ہونی رہی اس نال؟ اس نال تقریباً 1 سال ملاقات ہونی رہی، او کرانے رہے ملاقات پہلاں، جچر تک انہاں کی او ڈاکٹر نہیں لبھا۔ تے او فیر جب لبھا نے، او انہاں کی مطلب ہے دے چھوڑی نے۔ اے اتھے بندے اتنی پتہ، لیکن انگلینڈ پتہ، انہاں جج کیتی یا لک اڈاپشن۔ انہاں مطلب اے ہے کہ رابطہ کوئی نہیں، اک اوپن اڈاپشن ہونی ہے، گاہ بگاہ رابطہ کرانے یا کچھ ہے، لک اڈاپشن ہے، اس نے تے میں کوئی اپیل بھی نہ سا کر سکنا، کوئی کچھ نہیں۔ بہرحال ویسے بھی جتنا ہے سورسز کوئی چیز ہے استعمال کیتے نے، مطلب ہے نہیں پتہ لگ، اتنا پتہ چلیا کہ ساؤتھ انگلینڈ وچ ہے، مطلب اک نارتھ انگلینڈ ہے، مطلب برمنگھم، لندن، لوٹن، مطلب اس ایریے چ کدھر آیا گا، لیکن ہن بندہ کتھوں لوڑے اتھوں، لیکن اتنا پتہ کہ ساؤتھ لندن وچ سائیڈ، ساؤتھ انگلینڈ نی سائیڈ وچ ہے۔ تے اساں نے جیہڑے تکنے نے چینل تے، انہاں کافی بندے اساں میسج تے فون وی کیتے نے، آنے ایسے مسئلے اساں حل کیتے نے، اک دو بندے ہن تے اساں ملاقاتاں کرائیاں۔ تے میں ظاہر ہے انہاں نال میں گل کیتی ہے بھئی تے ساریاں نا کیس سیم نہیں ہونا، بکھ بکھ ہونا، اس وجہ تے ہو سکنا اساں کرائیاں ہون، پر انہاں نے جیہڑا بالکل اپیل نہیں کر سکے اس وجہ توں اولاد تو اگے تے کجھ نہیں ہونا، انہاں تے فل کوشش کیتی ہوسی، کہنے ہو؟ میں ہر طرح نی کوشش کیتی ہے، جو بھی ہے، مطلب ہے، جج بھی آکھیا سی سول کورٹ مانچسٹر، مطلب ہے، تو ٹی ویاں چ ایڈورٹائز نہیں دے سکنا، یہ وہ۔ لیکن میں، مطلب ہے، بنانے نا مقصد یہ ہے کہ یار، ہو سکنا ہے کسے نے گمانڈ کوئی بندہ ہووے، کچھ تکیا ہووے یا کوئی چیز ہے، اسیں اس نے فوٹو بھی تھوڑی بہت شکل ہن ملنی ہوسی، پہلاں جیڑی شکل سی، او ظاہر ہے چینج ہو گئی ہے اتنے عرصے، شاید کسے نی نظر چوں گزر جائے اے پوسٹ، یا کوئی قابل سولیسیٹر ہے جیڑا کوئی اس مسئلے کی حل کر سکنا ہے۔ چلو، نہیں دینے کوئی چیز ہے، میں اے چاہنا بھئی یار، زندگی چ میں ایک وار تک کرنا بس۔ کوشش ہی ہونی ہے، تے اساں ویڈیو بنانے نا اے مقصد ہے کہ ہو سکنا کوئی بندہ ویڈیو تک لوے تے اس نے وجہ تو مل جائے، بندہ کوشش کر سکنا، ہور تے کوئی طریقہ ہی نہیں، کہنے ہو؟ اوہی ہے، میں سب ریکویسٹ کرنا اس ویڈیو کی اگے شیئر کرو، تے شاید کسے نی نظراں چوں گزر جائے۔ تے چلو، کسے نا اگر کسے نی تھوڑی جی کلک کرنے نال کسے نا کم ہو جانا، مطلب ہے، تے کسے نا کہہ جانا۔ صحیح ہے۔ تے باقی کیا آنے ہو، اک بچہ کھڑے سے یا باقی تساں ہور بھی کھڑے سے کوئی؟ نہیں، جیڑے بچے ہونے 18 سال تو گھٹ، اس وقت پنج بچے سن 18 سال تو گھٹ، او پنج لے گئے سن۔ تے او فیر چھوٹے نہیں سن، او تھوڑے وڈیرے سن، او اڈاپشن کون سن کیتے، او تے خیر مڑ آئے سن۔ انہیں کتنے سال انہاں رکھیا سی؟ مطلب، کسے 5 سال رکھیا نے، جلے 18 نے ہوئے نا، کوئی مطلب ہے، کسے 4 سال، کسے 7 سال، کسے کتنے، مطلب ہے، او فیر نالے ظاہر ہے، ایک بچے جلے ہولے جے ہون، باہر لے جاؤ، باہر تربیت بھی اس طرح نہیں ہونی ہے انسان، مطلب ہے، او اساں نی جیڑی تربیت ہے، او نہیں ہونی۔ بہرحال، جیسے کیسے نا، باقی تے خیر مڑ آئے نے۔ ظاہر ہے، بچہ نالے بچے کی کوئی پتہ نہیں، ماں پیو نوں اس نوں نہیں پتہ ہونا۔ بالکل عمر ہی 2 سال ہووے 3، تے کسے کیا پتہ بھی جیڑا اساں نے والدین، ماں باپ کیڑے نے، بالکل نہیں پتہ ہونا۔ ہاں، او تے ظاہر ہے، صحیح گل ہے۔ کچھ بندیاں رابطہ کیتا جیڑی پہلاں بنائی سی، بھئی اساں مدد کر سکنے آں۔ دوبارہ بنانے نا مقصد اے ہی ہے وی اے ڈیٹیل ہے، اس طرح انہاں بچی کھڑی سی، اے ایشو ہویا سی، اور اس تو زیادہ مطلب ہونا دوواں جیاں نی لڑائی ہو گئی، اسی دوئے جی کٹھے ہاں، کوئی پریشانی والی گل نہیں۔ مطلب ایک بچی بائی حادثہ مطلب ہے سڑ گئی سی۔ تے دوسرے نمبر ہے، میں ہر طرح نی ٹرائی کیتی ہے، مطلب ہے ظاہر ہے کسے نہ کسے سکول تے جانی ہے نا، آبویسلی سکولاں چ بھی مطلب ہے ٹرائی کرنا رہیا، شہراں وچ جا کے برمنگھم یا کتھے ادھر، مطلب 1.5، 2، 3 سال ٹرائی کرنا رہیا سارے۔ پھر ایویں مطلب ہے ایک انیا والی ہے بھئی، مطلب نہیں پتہ چل سکیا کوئی چیز ہے کدھر ہے کدھر نہیں۔ زیادہ بندیاں نا اے سوال سی کہ میاں بیوی آپس چ گھلے ہوسن تے اولاد کی لگ گئی ہوسی، اس وجہ تو انہاں کھڑیا سی۔ بندیاں نا، کافی بندیاں نا اے سوال سی، می فون بھی آئے، میسج بھی، بھی اے ایسی ویسی گل تے نہیں۔ اولڈہم رہنا، عموماً بندے میکی جاننے نا، ایسی کوئی گل نہیں، اساں میاں بیوی کٹھے ہاں، نہ لڑائی پنڈی والی کوئی چکر ہی نہیں سی۔ مطلب ہے، کیئر لیس پیرنٹ ثابت کیتا ہے نا، مطلب ہے، جو کورٹ وچ ثابت کیتا گیا بھئی پیرنٹ دیکھ بھال نہیں کرنے۔ 18 سالاں نی ہو سکا، جے آکھیا ملاقات کراؤ تے پھر او کرا چھوڑن۔ ہن او اس طرح نہیں ہے، جدوں 18 نہیں ہووے نا، اگر او پچھے ماڑے برتھ پیرنٹس کتھے نے، تے او اس کی دسنے نے پابند ہونے نے بھئی کتھے انہاں نا ایڈریس ہے، لیکن ظاہر ہے او بچی ہے چھوٹی، اسی تے نہیں پتہ ہونا گا ماڑے والدین کدھر۔ لیکن اتنا انہاں بایا سی وی سیکنڈ ناں اساں بدل چھوڑیا ہے، مطلب برتھ سرٹیفکیٹ تے نہیں جیڑا ریکارڈ ہونا، اس تے سیکنڈ ناں بدل گیا۔ پہلا ناں غزل ہی ہے، لیکن اگلا ناں اس تو مطلب ماڑا ناں سی رشید، رشید احمد ماڑا ناں ہے۔ ولدیت چینج کر چھوڑی نے۔ مطلب ہے، نہیں، ولدیت نا مطلب نہیں اتھے، مطلب اس نا ناں سی کاغذاں وچ غزل رشید، لیکن غزل اوہی ہے، رشید کٹ چھوڑیا نے۔ ہن ہور کوئی ناں کوئی انہاں رکھے یا کوئی چیز ہے۔ اے ناں کٹنے نی کیا وجہ ہوئی ہے کہ پتہ نہ لگ گیا یا کیا مطلب ہے؟ ماڑے اندازے چ یہ سر نیم اس تے غور کرسی بھئی آخر اے کون ہے کوئی، تے لوڑ نہ ہن ہے یا کچھ ہے، تے 2024 چ یا کچھ 18 سال نی ہو جاسی یا کچھ۔ ٹوٹلی یہ غلط ہے، میں اس تے ڈس ایگری ہاں۔ ماں باپ تو زیادہ کون ہے جڑا بچیاں نی دیکھ بھال کرنا؟ اے چا دینے نے ڈاکٹر، ویسے جڑے بندے نی کیریئر ہونے، وہ پیسے لینے نے، بچیاں نی دیکھ بھال کرنے نے، بس اتنا نے جی، ٹھیک ہے جی، راتی 11 تو پہلاں گھر آ جائے۔ جیڑی تربیت جیڑے ماں باپ کرنے نے، او جیڑے کیئر والے، او تربیت او نہیں، اتھوں نہیں لبنی تساں؟ نہیں، او تربیت نہیں کرنے، او صرف قانون فالو کرنے جی، اتنے بجے بچہ اندر ہونا چاہیے نا، اتنے بجے تساں اس کی جان دینا، باقی اپنی زندگی جو دل ہے تسی کرو، انہاں نے کوئی کرنا دھرنا نہیں۔ صحیح ہے، بالکل کھل ہونی ہے انہیں۔ بالکل کھل ہونی ہے، جو مرضی، دھی ہے، پتر ہے، کسے نا جو مرضی ہے، تے اس طرح وہ کرنے۔ گھر والے بندے کوئی غلط کام کرسو، تساں سمجھان گے، انہاں سمجھانا کونی، بس جڑا اپنا کم ہی پورا کرنا تے اپنی ڈیوٹی دینی ہے۔ ظاہر ہے انہاں کی انہیں پیسے لبنے نے اس کم نے دیکھ بھال نے، باقی انہاں نے والدین نی جتنی ہمدردی ہونی ہے، اتنی کون دوا بندہ تے کوئی نہیں کر سکنا۔ ڈسپلن ہونا، والدین سو سمجھانے، سو گل ہونی ہے، لیکن ایسا تے نہیں۔ بہرحال میں ہر بندے کی مطلب ہے، ہن میں ہتھ جوڑ کے یہی کرنا، پلیز اس کی شیئر کرے، کوئی چیز ہے شاید یار کسے ریگارڈنگ بندے نے ہتھ اے ویڈیو چڑھ جائے، جڑا کوئی اصلی ماڑی مدد کر سکے۔ ویسے ایویں بندے کئی بلنڈر مارنے، اس طرح کچھ ہو سکنا نہیں، لیکن جو سٹوری ہے یہ لک اڈاپشن ہے ہوئی، مطلب ہے ماڑا کوئی رابطہ نہیں۔ انہاں اے آکھیا سی وہ خود رابطہ کرے کرے، مطلب ہے 18 سال بعد۔ اج نی ویڈیو اتھی اینڈ کرنے آں جی۔ پوری سٹوری ہے جیڑی، جیڑے اساں واقعہ پیش آیا، پوری سٹوری تساں ویڈیو تے تکی ہوسی۔ تے اساں آخر تے یہ گل آکھساں کہ ویڈیو کی تساں لازمی شیئر کرنا ہے، جیڑا بندہ تکے تے اس ویڈیو کی تساں شیئر کرنا ہے، ہو سکنا ہے جیڑا نا ملاقات ہو جائے۔ تے اساں نی جیڑی ہے نا ایک ریکویسٹ ہے تساں کہ اس ویڈیو کی لازمی شیئر کرنا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔